باي حوتي يبزلخ مو سلام كتلو لي تسفاي قبر بقام هوي انتاي تنقع اللو اب بانك سيف اندحر جيرنايو ورقنا تبل فيديو صريح نيرة سارة ايوا كال بزح فيديوتات كعب زعبا ورقي ورق واقع لكم او فتشوا زي اخا ان انتايا انتاي تقبرنا يا حاش انشورنس كان يحجزنا ديو اب جزانا اندحر قمتنايو بركب بزح جزي كومنت امبيبه يا انشورنس غيركا اب غزاها تقمطو يحيش اذا خا كبرها لكم يدلي ازي ناتي زبغسلو كل غزي بناي جرمن اغاباب وي بناي جرمن حقي ازم صالكم زخونه ነገር اب عدكم ግን ይማሳሰል ይኸውን በርከትና ዩሮፕ ሲስተም ዳርጋ ኩሉ ሓደ ይختبሎ ትኽሊኻ ፍልሊ ያህል ወንበር እቲ መብዛሕቱ ሓደ ይختبሎ ትኽሊኻ ይማሳሰል እዩ አሎራ ኢንሹራንስ ከ ይሕግዘካ ዲዩ እዚ አኽነብርሃልኩም ቀዳማይ ነገር ሃውስ ኻት ፈሲሽውን ዝበሃላሎ ኣብ ኩሉ ገዛኻ ዘሎ ያ ከም ግምት ጥራይኻ ትህቦም ኤስቲሜሽን ክንደይ ዋግኡ ከም ዝኾነ ሳሎን ካዲዩ ዋሽንግ ማሽን ዲዩ ኩሉ ሽዑ ገሚትካ ከዓ ተመዝግቦ ሽዑ ኣብቲ ንኣብነት እንድሕር ተሰሪቑ ዲዩ ወይ ሰረቕቲ እንድሕር ኣትዮም ዲዩ ወይ ማይ ኣትይዎ እቲ ገዛ ብዝኾነ ምኽንያት እንድሕር ተባላሹ ይትኩኡልካ ግን ግምትዩ ክንደይ ዓመት ምሳኻ ገይሩ ማኣሲኻ ገዚኻ ክንደይ ሂብካሉ ከምኡ ክንብል ኮለና ግን ከዓ ከምኡ እንድሕር ደሊኻ ከዓ ሪሲት ኩሉ ብደንቢ ክትሕዞ ኣለካ ስቑልካ ክስታይ ክትገብሮ ይትኽእልኒ ኢኻ እቲ ክቡር ትብሎ ወይ ክትከኣልካ ትደሊ ኣብቲ ኮንታ ኣውሱንግ ስቴትመንት ኦፍ ኣካውንት ዲዩ ወይ ኣብቲ እዚ ሪሲት የድልየካ እዩ ወርቂ ኸኒ ምስቲ ኣቑሑት እንድሕር ተሰሪቑ ንኣብነት ንበሎ ኩሉ ይትኩኡልካ ዶም ኣይትኩኡልካ ዶም በርከት ሃውስራት ፈሲሸሩን ከምዚ ኤስቲሜሽን እዩ ኣብኡ ኸማን ውሱን ወርቂ ግን ውሑድ ዋጋ ወይ ገንዘብ ክትኩኡልካ ይኽእሉ እዮም ኣብኡ ፅሑፍ ኣሎ ግን ማለት ኩሉ ግዜ ይነግሩኻ እዮም ክሳብ 1000 ዲና ክሳብ 2000 ዲና 5000 ዲና ውሱን እዩ ግን ምሻለኩም ከከምናትካ ኮንትራት እዩ ዝያዳ እንድሕር ትኩኡልካ ኻይኖም ከዓ ዝያዳ ወርሓዊ ትኸፍል ነርካ ማለት እዩ ስለዚ እቲ ወሳኔ እቲ ናትካ ኮንዲሽንስ እቲ ስምምዕ ናትካ እዩ ወርቂ ግን ሕጂ ንኣብነት ንበሎ ናይ 50,000 ወርቂ ኣለካ ወይ 20,000 ኣለካ ናይ ወርቂ ጥራይ ትረዲኹምኒ እሱ ክትኩኡልካ ይክእሉን እዮም ኣብኡ የለን ክትብሎ ትኽእል ኢኻ በርከ ያ ብዙሕ ዝተፈላለየ እንድሕር ኣለካ ቀልጢፉ 20,000 ገለ ክበፅሕ ይኽእል እዩ ብሕልፊ ኣብዚ እዋን እዚ ምስ ዋጋ ኸቢርዎ ዘሎ ከመይ ጌርካ እቲ ዋጋ ናትካ ወርቂ ዘለካ ኣብ ገዛኻ ክትፍትሾ ከም ትኽእል ወይ ካልኩሌት ባዕልኻ ክትገብሮ ትኽእል ኣብ ክስታይ ቪድዮ ላትኩም ንሳኽማን ከመይ ካልኩሌት ክትገብሮ ከም ትኽእል ኣብ መወዳእታ ጥራይ ኣብ ክንዲ 300 ገለን ዝብል 3,000 ኢለ እዚኣ ክነግረኩም ጥራይ ብጌጋ እዩ ግን በቲ ዘረባ ሶ anyway ከመይ ካልኩሌት ከም ትገብሮ ኣብኡ ኣለኩም ባዕልኻ ክትገብሮ ትኽእል ኢኻ እቲ ኣብ ወርቂ ክንደይ ኣለዋ ዋጋ ኣብዚ እዋን እዚኣ ከዓ ኣብ ኢንተርኔት ክትረኽቦ ትኽእል ኢኻ ማለት እዩ gold.de ዝተፈላለየ ዌብሳይት ኣሎ ኣብ ከምኡ ኸማን ሶ ሕጂ እስኻ ግን ወርቅኻ ናይ ግድን ያ ክስታይ ክትገብሮ ኢንሹራንስ ክትገብረሉ ደሊኻ ኣለኻ ንበሎ ከምኡ እንድሕር ደሊኻ ከዓ ቀዳማይ ነገር ሴፍ የድልየካ እዮም ዝብሉኻ ኣብ ኣርማድዮ ጥራይ ከተቐምጦ ኣይፍቀድን እቲ ሴፍ ከዓ ኣብ መንደቕ ከኣትዎ ኣለዎ መንደቕ ከዓኒ እንድሕር መንደቕ ክትገብሮ ደሊኻ ከዓ ንዋና ገዛኻ ክትሓቶ ኣለካ ወይ ገዛኻ እንድሕር ኮይኑ ባዕልኻ ክትወስን ይፍቀደልካ ፀገም የብሉን ጥራይ ኤሌክትሪክ ዲዩ ገለ ወይ ዝኾነ ናይ ማይ መሕለፊ ክትንክፍ የብልካን ከምኡ ክገብሩ ከለዉ እቲኦም ሃብታማት ናይ ብሓቂ ብዙሕ ወርቂ ዲዩ ወይ ዝኾነ ዳያመንድ ገለ ዘለዎ ናይ ግድን ክስታይ እዚ ኳሊቲ ዘለዎ ሴፍ ክኸውን ኣሎ ኳሊቲ ማለት ከዓ ከቢድ ክኸውን ኣሎ ንኣብነት 100 ኪሎግራም ያ ከባቢ 2,000 ክሳብ 3,000 ዋግኡ ዩሮ እዩ ዋግኡ ሶ እሱ ንባዕሉ ስኒ ዓቢ ኢንቨስትመንት እዩ 2 ክሳብ 3,000 ዩሮ ክትከፍል ን12 ሴንቲሜትር ንበሎ ወይ 15 ከከም ዋግኡ ንኣብነት ፍሉጥ ሓደ ገዛ ቡርማይስታ ዝበሃሉ ኣለዉ እሳቶም ሕጂ ኣብ ጀርመን ካብቲኦም ያ ፍሉጣት ጽቡቕ ሴፍ ዘለዎም ኳሊቲ ዘለዎም ከማን ከም ጽልካ ከለዉ ባዕሎም ኣብ ገዛኻ ኣበይ ክትገብሮ ይሕሸካ ኢሎም የማኽሩኻ ግን ምስቲ ዋና ገዛኻ ከዓ ክትዛረብ ኣለካ እንድሕር ገዛኻ ዘይኮነ
السوق أخنا قرل كاي بلون السوق فليت مالت كأكل عيسى لسه أكل درو فليت الله جلز حبة خمسة لكاب جزا السوق أنا أتي كل جزء حدا جنيا زجبرو ناي ورك ويناي زخونا حدا خلت سبن حد فليتهم يا of course قلل لك مالتي مركندو السيف مسد لي كان سو تقال على خاب خاني مبزحتو جزء بزي عدي كم زي سمم يجبرو كزارب كم زي بلو كم زي فكر له جن يا كم تسمع تجبر مالتيو اوكي تس بصحف كاخف قدل كالو سؤال كاخت نخالك تجبراي فكرل كاني بركم نعس كندو زاكل ابتجزا نخالك تجبر كمان سني وندان كتوص خلخ لك خمت زنبرو حد قول لك تجزا توص لك تنخالك انا قدن كتعاص لك خمت زنبرو قدم مالتيو تي سيف كأني حاوك حزي بلون ماي كأتو كم زي كالكونا لو بركة نورك قلت رايكون دوكومنتيشن يا ويناي زخونة تشيب ديو ناي زخونة داتا زحزلكا devices كخون خليو so ماي زي حلف حاوي زي أتو كونا لو مالتيو استي أبت كونترات مبزحتو كزي خمي زبل مالتيو زي بور ما يستند حرام تعملك خاب عزيز كايك بخلت سلسة شحن بلو كم تقولك خلو كمان بنورمال ماكينة إمزمت متان كلاتهم جروبا كفلتو عيد اليوم نمني زمت أكازلو انت عينتا حائق جزا خزا أتوزلو متان سيفتي نعخا متان تسب كيردو كم تخلو بزي أماكن صحفية لنا تشم عندك كافا عينتيو يوم زمتو متان تيوم جروبا بتأبت ويابت جودنا زلو سب كيري زي دا سيف also مقمت ورقي زمتو زلو يلو كل سب حبريتات يوهاب له مالتيوم so وندان أبتوشت خاني كسب عسرة أبتوشت من دقة عسرة كسب عسان 5 سنتيمتر وشت خاتوالو مالتي تي كتوخل لكن السوم يوم زقبرو لك بعلوم يفلتوا من تاي كتمالق خمزلك insurance أدليكا so إذا حجتي كابتي زلا على درجة سيشاهد كلاس 4 إيو زبلكم زلخو زتفعل على سيشاهد كلاس على ما السيفتي كلاس على ترديهمني so الكونترات ناتكا عبت السيفتي كلاس يزوسن und زي إتات مسكبر كاخاني شعو كونترات كقبر الكازو خلو كمان تيوم insurance نبعلم by the way أيتبلون نخا ورك إيدو زقمت documentation زقمت ولا حد اختبلو ما يدلي كاني برك أو خمان متان سخا كي تقلع مالتيو انت هاي تراي اختبلو مالكا أنقف أزو كندي عشحاتي خا تدلي 10 شحدي خا كتمزقب تدلي 15 شحدي خا تي insure أزو تي كتمزقبو تدلي نعخا دحركة أكمل سلكا زلوهم شعبة واقع كندي واقع 5 خونة إخاني وساني أباخا تجنزب كمل سلكاديوم عمل سلكان ترديهمني كن تي واقع تخافلو شعو نحر بوزح كتمزقب دليخا بزح ورحا وتخفل مالتيو نحر بوحد كوين غا أقودلو تخفل مالتيو and of course انت جلس سبعاتيكا وسيدوا أو حدكا ورق خاخا نايقدن كله documentation نايت ورق يدليكايو تورك بي جزي خايو كابيناي account جزي خايو ناتكا جنزب دي خا جزي خايو إزيتات كله كحد خايف قدلوميو ناي بحق ناتكا مخانو مسكر مالتيو شعود رايم كأت جنزب كزهوبخا سؤالهم أي هوبخانم سلزك اللي لا يكونن انت تسريكا كمان لك تسألتات يدليكايو نايت ورك أينا يتفيو أينا يخخندي واغانيرو كم زبدن بي يا كم ز ألبوم عينة يدليكايو زيهم تعدو حجي سويتاتكم إيتات سلا كله زفلتوا كم يجرم يمز book keeping يحزوا خمزية أبحد فايل يحزوا مستي جنزبهم كوت خلوا ديو تي ريسيت كأخهم ومسؤول بركسو مساخن حزيلة عينات كان مالتي ويبتسلم جنزب جزي خاص لازس عينات كانيو so سلازي حق حايش قال لي لا يكونن كم تكبر كتكبر كبلي خيريه كندي طاطا يزلوو كمزي زمسلنا حنسب انشورنس اصي خاصني كله زخفلو الكاس ايكونن طراي خبلكم يدلي اب كابناي عدخم كا انت تنغرون دس مسبلني كمي اب عدخم تافلط لكم حنت خنطق زدلي كن ان انتايو سؤالنا انشورنس كرناس داي كله يخفلو ليوم إلنا كي
ክንሓስብ የብልናን ስዑ ድሓርካ ኣካል ኮይኑ ከይፀንሓና እዚኣ ብኸምኡ ይነግረኩም ኣለኹ ኣፕሮፖ ኢንሹራንስ እቲ ናተይ ሊንክ ኣብኡታት ከማን ከምኡ ዓይነት ኢንሹራንስ ኣሎ ግን ከምዚ ዝብለኩም ዘለኹ ኣይዋፅእን እዩ ግን ካላ ዓይነት እዚ ናይ ማኪና ድዩ ገለ እንድሕር ደሊኹም ኣብቲ ሊንክ ኣለኩም ከምዚ ኣፊሊየት ሊንክ ማለት እዩ ኣብኡ ክትፍትሽዎ ትኽእሉ ኢኹም ኣብቲ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ዲስክሪፕሽን ቦክስ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኣብቲ ኮመንት እንድሕር ዘይሓደግክዎ ከማን ኣብቲ ዲስክሪፕሽን ቦክስ ወይ ኣብቲ ላዕሊ ናይ ዩቲዩብ ናተይ ከማን ኣሎ ኤንዳን ካልእ ከዓ ናይ ኢንሹራንስ መወዳእታ ሌብንስversicherung Rentenversicherung ወይ ድማ እዚ ቦንስ ዘለኩም ተገዳስነት እንድሕር ኣለኩም ኣብኡታት ቪድዮ ክሰርሕ ይሓስብ ኣለኹ ግን 10 ከመይቲ ብውሕዱ ሰባት እንድሕር ሓቲቶም ጥራይ እዚኢታት ዝገብሮ ብርክ እሱኢታት ከዓ ክተቀራርቦ ክብድ ዝበለ እዩ ብዙሕ ዲቴይልስ ዘድልዮ and እሱኢታት ኣገዳሲ እዩ ብዚ እዋን እዚ እንተለና እንታይ ክንገብሮ ይሓይሽ እቲ ገንዘብና ኢልና ክንሓስብ ኣብኡ ዘይምሕዳግ ይሓይሽ ብሓፂሩ ክብለኩም ይደሊ ካልእ ምክንያታት ኣለዎ ወይ ባዕልኩም ከዓ ፈትሽዎ ስለምንታይ ግን እንተ ደሊኹም ቪድዮ ክሰርሓልኩም ወይ ባውሽፓ ፈትኻክ እዚ ኩሉ እቲ ንሽፓርን ወይ ንገንዘብ ክነቐምጥ ኢልና ኢንሹራንስ ዝገበርናዮ ፅቡቅ ጌርና ክንፍትሾ ኣለና ኣብዚ እዋን እዚ ምዚ ክራይሲስ ዘሎ بدبدب خبلكم طرايت دلي thank you كحجزكم كأخلو تسفاي قبر باي